اچو سائين اچو ڏسو هي هيٺو به توهان کي مان گهمايم ان جي ڪري توهان کي مٿي چاڙهايان ته هاڻي مان هن پاسي رو به توهان ڏسو ڇو جو شهر جي پراپرٽي آهي نه ماڻهن جا سنڌا آهن حصا آهن هر ڪنهن جا هاڻي سائين جي هي جيڪي هيٺ لهي ٿي نه اي سي تائين حصو آهي توهان جو. اڇا پوء اها سڄي کپائيندو نه تون. سائين توهان سڄي وٺندو ته سڄي ڏيندم جي هڪ دڪان وٺندو اوريو اهو ته سڄي بلڊنگ آهي نه. سڄي بلڊنگ ان ۾ 16 ڪمرا آهن. 16 ڪمرا اٿو؟ جي ها. پوء هاڻي توهان ريٽ ٺهي ڪري ٻڌايو ته پوء مان توهان کي وٺان. سائين توهان وعليڪم السلام سودو ٿيو ٿا جڳهه جو؟ ها سودو ٿيو ٿو. يڪا چوندو آهين روز روز. مان به آهيان پياري ملي ڪا ته مان به نڪري ويندم. پر رهي مسواڙ تي تو وري تون بلڊنگ وٺندين. نه جڳهه مان تو تان وڪڻندو ته پوء مان نڪري ٻي وٺندم اها ٿو ڳالهه ڪيان. سمجهي ٿا 16 ڪمرا اٿسي پاڻي مٺو اٿسي. پاڻي مٺو اٿس؟ ها. 17 سائين ڇو هڪ هو جو آهي جاتي هو ڪندم. اهو ته هر ڪمري ۾ آهي لعنت. معاف ڪر کليا ناهن. سمجهي ۽ جيڪو حقير ناهيان ڀاء هيڏي هو ڀاء. ٻه منٽ ڇڏ ته سودو ته ڪرڻ ڏي. ها ها. بني عقل جو جڳهه ڀلي اٿو. گڏيا نه بابا جڳهه. ڀلي اٿو مان وٺو. 16 ڪمرا اٿسي. 16 ئي اٽيچ باٿ روم اٿسي. جي. هيٺون 4 دڪان اٿي. ۽ هيٺون هوٽل جو پلاٽ به اٿس. هو ڪمري جي ڳالهه ڪري ٿو نه مان وارو ڪمرو هالي ڇڏجان ها مان جسٽ ٻي جڳهه ڏسان. بابا مان سڄي وڪڻندم ته اهو ڪمرو به ويندو نه 2 منٽ صبر ڪر نه. ابا وو لعنت پروڊڪشن چپ ڪر اسان سودو هلي ٿو يار. سائين هي هڪڙي ڪمري ۾ مسواڙ تي ويٺو آ اچي. پوء ڪڍيس ڇو نه ٿو يار. ها سچ ڏسو هلي توهان پنهنجو مسئلو حل مان جڳهه جو مالڪ آهيان چئي ٿو جڳهه نه وڪڻو. مان توکان اها وٺان ته مان ڊڪايانس ٿو. پاٿر هڻي ڊڪائينداسين. سائين رقم جيڪا توهان کي دلال چئي ويو آهي نه اها ئي رقم ٿيندو. هن ته بابا پئسا ڪجهه کٽن ته مان کي ٻڌاء پوء مان رکرائيندومانس. يار 2 منٽ ڇڏي ڏي سائين اتي ويڊيو. نه ٿيندو آهي نه اڳتي پوئتي پئسا ته مان ضامن ڪونهيم توهان جو هڪ ڳالهه. رهي مسواڙ تي وري ضامن حالت. 3 مهيني جي مسواڙ رهيل ٿي اها ته ڏي ٿو ضامن پئسا. ڇڏي ته 2 منٽ سودو ته ڪرڻ ڏي. هاف ته يار جو گذارو وري سي پهچي پيمنٽ ڏي. سائين هن ۾ سهولت اها آهي ته هڪ مين روڊ هيڏو اٿس ٻيو مين روڊ پويون به اٿس. پاڻي مٺو آهي نه. يار 2 منٽ ڇڏ ته سهي هن کي سودو ته ڪرڻ ڏي اسان کي. روڊ جي ڳالهه ٿو ڪيان مان چيو هيڏو هاڻي ڳالهه ٻڌ جي هن کي جڳهه ڏئين ٿو ته ٺيڪ آهي نه ته مان هلايان ٿو بس هن سان سودو ٿورو 2 منٽ ڇڏ 2 منٽ ٿورو اڙي 2 منٽ سيريس آهي يار ڇڏ دماغ خراب ٿي ويو آهي ڇا؟ نه نه ڇڏ ڇڏ. بابا سودو ڪري ڇو بابا. مٿو آئوٽ ٿي وڃي هن سان ڳالهايون تو سان ڳالهايون. مان وڃان ٿو ڪم آهي مان کي هونئن به. پوء وڃ نه. سودو ڪري. سائين جيڪو پويون روڊ اچي ٿو روڊ اڳي. هن روڊ جي ڳالهه ڪري نه هي به ته ٺهي. هن روڊ جي ڳالهه ڪيان ٿو. شڪ ئي نٿو ٿئي. نه نه ڇو ٿو ٿئي يار مان ته. نه چشما لاء ڌوڙ مٿي ۾ وجهائي. ڳالهايان ٿو مان سڌو هن روڊ جي هن تنهنجي پيء جي جاء آ ڇا؟ اوئي مان کي وٺڻ ڏي جڳهه. ها مگر لاهيم لاهي ڪري ڇٻو ورتومانء. وٺو پر ٻڌو مان رهندو آهيان مان کي ڇڏجو ها. اڙي تون مسواڙ تي رهندو آهين يا مالڪ ٿي رهندو آهين؟ مسواڙ تي مسواڙ. ڇو ٿو ذليل ڪرين ڏياڻي واڻي ڇو ٿو ذليل ڪرين. تان ڳالهايو سودو ابا ڪنٽرول ڪنٽرول. مان وڃان ٿو مان. يا وڃ. هل هل هل. سائين جيڪا پيو جيڪو روڊ اچي ٿو اوڏو گيس به منظور ٿيل آ. ٿيل آ ها. اوڏو گيس به ايندو ۽ مٺي گيس ڪونه ٿي پراڻ مالي ته گيس هلي ويندو پيو نه بجلي ٿي هلي صحيح نه گيس ڪونه ٿي. چوان ته منظور ٿيل آ ايندو نه تون چئين ٿو گيس نه ٿي. هيڏي ڳچي ۾ ڇو ٿو پئين هرو ڀرو يار. هل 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 هلي ٿو. هل. سائين اوڏو گيس منظور ٿيل آ جي هيٺ زبائون ٻڌائي ٿو هن کي ڪمري مان ڪڍ. هاڻي اچو ته موچڙا. باهه لڳيس منهنجي پاڙي جا آهن ڪرائيدار هنن کي رهايون ٿا هتي شهر ۾. سائين گيس به ايڏو اچيو ٿو ٻيو ٽرانسفارم به هن جو پنهنجو لڳل اٿو ٺيڪ آ. پئسا ڳالهاء. تار ٺاهرائي ڏي مستري به آيو آ اهي مان کي جاء ۾ وجهڻي ڪونه. هيڏي ڪر. هلي ٿو. ڪرايو ڏيڻ ڪمري جو ڇو يار مان توکي. ڇا جي لاء ڪرايو ڏي ٿو؟ ڇا جي ڪرايو ڏي ٿو؟ اهو ٿي اهو ٿي. تان سودو ڪيو ڪيو. طريقو آهي يار. نه نه تان بلڊنگ کپايو نه تون. نه مان باٿ روم کپايان پيو. مان وارو ڪمرو ڇڏي هل مان وڃان. تون اسان جي سودي ۾ شيطانيون نه وجهه چريا. هروڀرو شيطاني ڇو ٿو ڪرين؟ تون مان کي رهائيندين؟ هيڏي ٻڌ مان توکي رهائيندم توکي 2 3 رپيا به ڏيندم اها جڳهه مون کي وٺڻ ڏي. ها. مگر ڏس هي ساري مڇون ته ڏس. هل مان پرچائي ڏيان. ها مگر مان کي ئي پادر تون هالي اتي وڃي بيهي پوء ڏسي ڪري ٿڌو ٿئي ته پوء ايجان. ٺيڪ آ وڃ. ٺيڪ آ هل هل. ڳالهائي اهو ٿي مالڪ بلڊنگ جو مان ته نوڪر آهيان اهو مالڪ ٿي ڳالهائي ته. چئن پيو آ نڀاڳو. خدا جي ڪمار سمجهه هاڻي نه ايندي هاڻي نه ايندي. مسواڙ تي ويٺا آهن به لعنت ڪا پئن بس ڇتو ڪري ڇڏي ٿو. بس باهه لڳي ته وري اچي نه وڃي. هاڻي تون هيئن ڪر بابا ڳالهه ڪر جان ڇڏائي پئسا گهڻا هئا جڳهه جا. بابا پهرين ڳالهه ته مان نه وڪڻندم جيڪڏهن توکي وٺڻي آهي سڀاڻي دلال سان ڳالهائي هوڏي آفيس ۾ اچي ويهه منهنجو بلڊ پريشر هاء ٿي ويو آهي ان جا مان ٽپڙ رات ئي نه ڪڍي اڇليا ته پوء مان کي چئجانء.